تیوگیں ملک ءَ ہور ءُ ہارانی سبب ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 75 مردم بیران بوتگ۔ ہور ءُ ہارانی سبب ءَ تنیگہ تک 1136 مردم بیران بوتگ۔ این ڈی ایم اے ءِ رد ءَ کساس 3 کروڑ 30 لکھ 46 ہزار ءِ آبادی اثرمند بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ سندھ ءَ 53، بلوچستان ءَ دو، خیبر پختونخوا ءَ 16 ءُ گلگت بلتستان ءَ پنچ مردم بیران بوتگ۔ تیوگیں ملک ءَ طوفانی ہور ءُ ہارانی سبب ءَ 10 ارب ڈالر ءَ گیش ءِ تاوان بوتگ۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ ایشی ءِ تصدیق کتگ ءُ گوشتگ کہ پاکستان ءَ بوتگیں ہورانی سبب ءَ تاوان ءِ تخمینہ 10 بلین ڈالر جنگ بوتگ۔ ہور ءُ ہار ءَ دگ، کشار، انفراسٹرکچر ءُ پل مزنیں کساسے ءَ تباہ کتگ۔ تنیگہ تک 1000 ءَ گیش مردم بیران، 3 کروڑ 30 لکھ مردم اثرمند بوتگ۔ کور ءُ بیراج ءَ ہترناکیں ہار ءِ جاور۔ ارسا ءَ ڈیرہ غازی خان، لیہ ءُ راجن پور ءَ گیشیں ہور ءِ ترس پدر کتگ۔ ارسا ءِ نیمگ ءَ شنگ کتگیں جارانک ءَ گوشگ بوتگ کہ دریائے کابل ءَ آپ ءِ روانی 250,300 کیوسک اِنت۔ انڈس ریور سسٹم اتھارٹی ءَ گوشتگ کہ تھونسہ بیراج ءَ آپ ءِ روانی گیش بوتگ۔ سیون شریف ءِ دمگ بلاول پور ءَ یدارے چپی بوگ ءِ ویل ءَ بیران بوتگیں مردمانی کچ 12 ءَ سر بوتگ۔ شش چک، سئے زالبول ءَ ہوار 12 مردمانی لاش کشگ بوتگ۔ ہشت مردم رکینگ بوتگ۔ لاش عبداللہ شاہ میڈیکل انسٹیٹیوٹ ءَ سر کنگ بوتگ اَنت۔ کوئٹہ ءُ آئی ءِ کش ءُ گوری دمگاں مروچی ششمی روچ ءَ ہم گیس ءُ لین بیگواہ اِنت۔ شہر ءَ لین ءِ سپلائی، موبائل فون ءُ انٹرنیٹ سروس ہم باز اثرمند۔ کوئٹہ ءَ چہ ملک ءِ توکی نیمگ ءَ زمینی رابطہ ہم معطل اِنت۔ ترندیں ہور ءُ ہارانی سبب ءَ بولان ءَ پلے کپگ ءَ پد ٹرین سروس ہم سرجم ءَ معطل اِنت۔ خضدار ءِ دمگ باغبانہ کورک ءَ کراچی کوئٹہ مزن دگ ءِ سرا ٹریفک ویل۔ چرے ٹریفک ویل ءَ چار زالبول ءَ ہوار ہفت مردم بیران بوتگ۔ 15 ءَ گیش مسافر ٹپی بوتگ، ٹپیانی تہا چار ءِ جاور نگیگ اِنت۔ ٹپی ٹیچنگ اسپتال خضدار ءَ سر کنگ بوتگ۔ ہالانی ردا پک اپ گاڑی ءُ وین ءِ نیام ءَ ویل پیش اتکگ۔ سندھ ہائی کورٹ ءَ فیول چارجز ءُ ٹیکس ءِ مد ءَ گیشیں زر گرگ ءِ سرا جماعت اسلامی کراچی امیر حافظ نعیم الرحمان ءِ کے الیکٹرک ءِ ہلاف ءَ درخواست ءِ سرا نیپرا ءُ کے الیکٹرک نوٹس داتگ۔ جسٹس سید حسن رضوی ءِ سروکی ءَ دو باسکی بینچ ءَ کے الیکٹرک ءِ ہلاف ءَ کیس گوش داشتگ۔ I am F ءِ ایگزیکٹو بورڈ ءَ پاکستان ءِ واستہ 1 ارب 10 کروڑ ڈالر ءِ وامانی منظوری داتگ۔ اے زر ہمے ہفتگ ءَ اسٹیٹ بینک ءِ اکاؤنٹ ءَ دیم دیگ بنت۔ I am F ءِ جارانک ءِ ردا پاکستان ءِ نیزگاریں طبقہ گران نہادی اثرات ءَ رکینگی اِنت، پمیشکا وامانی منظوری داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ I am F ءِ پروگرام ءِ بحال بوگ معیشت ءِ واستہ باز ارزشت دار اِنت۔ ملک ءِ معیشت ءِ دائمی گیش ءُ گیوار کنگ ءِ واستہ مارا محنت کنگی اِنت۔ معیشت ءِ مھکمی ءِ واستہ ادارہ جاتی اصلاحات المی اِنت۔ ہزانگ ءِ وزیر مملکت عائشہ غوث پاشا ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ ردیں پالیسیانی بار مئے سرکار ءَ چست کتگ۔ پاکستانی زاناں کہ کئے ملک ءِ نف ءِ واستہ کار کنگ ءَ اِنت۔ اگاں مارا پوائنٹ اسکورنگ کنگ بوتیں، گڑا I am F ءِ پروگرام ءِ زورگ ءِ واستہ مشکلیں فیصلہ نہ کتگ ات۔ I am F ءِ نیمگ ءَ وامانی منظوری دیگ ءَ پد انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد ءَ کمی آہانی۔ بیپاری ہفتگ ءِ دومی روچ ءَ ڈالر ءِ نہاد ءَ 1 کلدارے 92 پیسہ کمی بوتگ۔ چرشی ءَ پد ڈالر ءِ نہاد 220 کلدار ءَ سر بوتگ۔ دومی نیمگ ءَ اسٹاک مارکیٹ ءَ ہم مثبت رجحان گندگ بوہگ ءَ اِنت۔ پیسریگیں بنجاہی وزیر ءُ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ تحریک انصاف استیں نظام ءِ ہلاف ءَ جنگ ءَ اِنت۔ رسانکدر سینسرشپ جنگ بوتگ۔ آمدگسی ءُ قانونی دریچ ءَ ارباں کلدار ءِ ڈالر عمران خان ءِ ہلاس کنگ ءِ واستہ کارمرز کنگ بوگ ءَ انت۔ اگاں اے نظام ءَ چپی نہ کت، اے پاکستان ءِ واستہ مزنیں المیہ یے بیت۔ ہمساہگیں ملک چین ءِ نیمگ ءَ پاکستان ءِ ہار ءَ چہ اثرمنداں 10 کروڑ یوآن ءِ کمک ءِ جار۔ چین ءِ نیمگ ءَ 25,000 تمبو ءُ دگہ کمکی سامان دیم دیگ بوتگ۔ چین ءِ صدر شی جن پنگ ءُ مزن وزیر لی کی چیانگ ءَ پاکستان ءِ صدر ڈاکٹر عارف علوی ءُ مزن وزیر شہباز شریف ءِ نام ءَ کلوہ شنگ کتگ۔